اهلا وسهلا حبايب قلبي، شلونكم؟ شخباركم؟ اليوم سفرة الا حسن غازي، يعني سفرة شدات كلش بنص الهور. الله تعالوا، وهذا الاخ حميد. حميد هاي السفرة على اليمن، العناد المضغوطين. سنت ابو فليح الغالي العلم. هلا البطل. شلاقه اخويا؟ شلون اخويا شلاقه؟ عمي الاجواء اليوم غير رماي انت ترمي فوق راسي. يا عمارة وكلك حنية، يا عمارة وكلك حنية، شما اصفن القاك بنية، ما اصفن القاك بنية، معناها انت الهوى والمي، معناها انت الهوى والمي، معناها انت الهوى والمي. بنية معناها انت الهوى والمي، ياخذني الشوق على حضانك، مفتوح لضيفك بيبانك، حزبين الليل انت بضي، حزبين الليل انت بضي. يا شمس الكون ويا قمرة، يا حلية وام خدود السمرة، يا شجرة واهلك اغصانك، يا عمارة انتي ثمر وفي، يا حنينة ويا حميد. هذا الليل ابو ياس. اي الله بنفسيتي والله. والحاير حيرة. هذا حيرة من امرك. اي والله. وصار له ايش قد عندك هذا؟ ايش قد عمره تقريبا؟ عمره 4 سنوات. لا هو يعني كليا ايش قد؟ والله كليا قديم، يعني سيلاني يسمونه هذا. يعني كلش عتيج. هم الصيد بيه غير؟ اي اريد اروح اصلحه. ايوه شوي تعبان. هذا الاخمص ما انتهى. كلش مضروب. غريب يقنع ابوه. خاطري يفوتني. اقول لك خلي لك قوانب بهالبتن لقانا شيشيات. هو خليت. خليت؟ اي. وش اسوي؟ يعني صدق اجواء راقية. لو ما حميد ما يصير السفرة. بس والله عود مشتاقين الصدام، كون انا صدام سالم اظن ميت علي انت. وعلي اليوم. اي. بالضبط. صار السفرة حلوة. اي والله. هسه شو تسوي؟ يا اخي صدق هاي الطبيعة الحلوة. الله يا اهلنا واجدادنا السومريون. اليوم وين انت متوشحك؟ وين رايح؟ وين؟ وخاله على حد كبريرات. واخيرا وصلنا المكان اللي نريده. حميد حميد. عمو عمو. يوم تعبناك حميد. لازم ما في شيء. إي، تمنيت صدام هسه ما خلاك شات تتعب. اي والله. صحيح. الإمام شو بس على الإمام وتلام ليمن كلهن على تلام ليمن هموم ويل همومي ما يتوقف. يلا حسن تعال اجي. وتلام ليمن شو بس على تلام ليمن وهموم بس احنا حاليا بالصدور كلش. همومي ما يتوصفن هاي هي ذنبي يا يوم لا بقعدة ولا بالنوم. سويت هاي سويت. هي ذنبي يا يوم لا بقعدة ولا بالنوم. وكل شموع افراحنا الحلوة انطفن وتلام لمن شو بس على يتلم لمن. هم غلطتك النيل. ها؟ هم غلط. ان شاء الله تسوي حل. حل نسوي. ثاني. إي. يلا نروح الدقة الثانية، روح حسن. يلا الدقة فارس. انا اسرد لك واحدة. لا دق لنا شوية اصغر منها. عرض عرض عرض. اي. فارس روح حسن. يا تابع حي. تابع حي وانت. يا اخوي بسرعة يا شراد اللي. تعال جيب لي طشر اللي جاي طشر. بعد هذا الجدح. طالع. رجع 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 خل بس انه. يلا حميد شلون راح ادك يا حميد؟ والله ما تعال تعال خلي لي لا اليوم. خلينا غيرها يا هاي. يلا هي. هي هذا. لا هو فكيناه احنا فاكين. تأخر منا سنة 8:30. لا شهوة احنا هو بس هو. راس. ايه. شو مخلي هو؟ وش خله؟ ودك اندق. شنو هاي؟ هاي خبز بدهن. وانا بغيابك علي شح العمر، شح العمر يا صبر، يا صبر ما عندي غيرك يا صبر، يا صبر، يا صبر. غير ركضك يا خيل الحمسه وخال شافه من هسه قرطه. غير سمكة هاي كبرها. اي غير البوخ هذا. ميتة. جيبونا شوي، جيبونا الاخر. هاي على مود نعمات غير قلت لك. كم خبزتك؟ والله تقريبا 4 سنوات. وشنو ذاك اليوم تطلع حتى 4 سنوات؟ عطشان علي عطشان. اول شيء قرأته كويس. ولك هذا كان هذا كلنا نصبين هنا. والله من كانات هذا. اشتغلت ما شغلته. ها؟ واحد. اخذ انا شيء ما بس ما صارت. بس تبيكم انا عمتها. قريضه مريوده. خذها صفحه، خذها. خذها. خوش يسوق هذا. انت ظن الشبين براك. قاعد يقول اعطيكم خشوه وقلت له دايم انا راح اقرم الطول انت ما له غرض. لا تجيب سوالف بخال. هلا هو. تتامه. ها؟ احنا كل من يفرهد له. اي خالد. قرص قرص. اي يلا شوي كذا. هاك حسن روحتك روحتك. كم يدق رضا خلنا اكمل لك هذا. ها يلا. هاي استوت حسن. حسن حكم. حسن شوي طماطم حسن. شلون؟ شوي لك طماطم. شوف ام مصيف حسن بلطيني شوي احنا. خف حارة. لا بأس. ها؟ وش اللي صار لك كذا؟ حيل دلها عنا. اقول لك ما عليها شوي. لا. ها. والله هي نارها جديدة. لا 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 بس وصله لها هنا وصله خله. لا لا. يتصل له قصر. جيب لك زرق لك الجذع تحت راسي. ها؟ تحت الراس زرق. لازم اعطيني ملح اقدر عليك. لا فحم متوازن. وين؟ صدق ما لحن هواي. صدق. لا زينات كله. لا زينات. نعم. ما لحن مال. ها. راح اول تثبتها. طيب. راسي يظل يوليد. غير ما فيش بغل. والله يا خال من ايام صعدت درجتين كذا. شنو حسن؟ ما خلاص. خويا موتتنا انت من الجوع. هسه ما ضل شيء. قاعد شلون؟ هسه دقايق. وتاكل، تريد موز نعطيك. والله. والله. هاي خوش الطعم مال اللي سمتي سوينا سوايا راقي. هو انت بس سفرة سوى. طماطم يا طماطم. هاي سمكة 4 كيلو. جهد حجي. شوف هاي الزلاطه فرس راح ناكل. اكيد بعدين ندفع. يا اخبار هاي شاي ما تفور لازم. عمي الاجواء راقية نعمل الهواء. لا لا والله. ما كنت بخمسة. سلام تفضلوا. تفضلوا. تعال تغدوا. بس الجداع عندك شيخ. شيخ على فخذين دجاج كذا وشيش معنا. قلبها قلبها. شلون يقلبه؟ حاتم حاتم البدري. الله الله. لا وين ذا بطرقع هم بس وخرا. همزين للضغط. والله بسرعة خلنا وخر بسرعة. هذا وخر خلنا وخر. لا الليمون الثالث نحط. بس الصراحة انت هو الزلاط. يا حسن قص قص. يلا لا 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 وخر وخر ذي. هو زلاطه؟ بس قص صاد. عمي الصمت. وين وصلت؟ والله ان شاء الله المرحلة الأخيرة. تم انجازها؟ مرحلة الاكل. اي. حاتم حميد راسه شتوا. شيل هذا الجدحان خله منها جاب له. غير هلا اصور بيك. شوف عاش يصير التصوير. تتحسن هاي بعد؟ تمام. شيء صار فحم. لا. والله بين شيل هذا طاحن كله. شنو ذني؟ يا يلا. شيلك بي. يا رب بديت الربط. كان الو. اخوات باشا صارت غرخاش. وانت باشا. كافي؟ لا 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 القوره هيجة. من نفتح يلا. يخرب يسقط. خله بعيد خله بعيد عن النار. خله بس حرارة. ترى الجو بارد يا ولد. ويا بلدة برودة. يا اخي جبنا ثم الضيف. جيب الحنان وين؟ جيب الحنان يا ابوي جاب تعال من ناصر. اقوم عني اسوي. يابا. هلا يابا هلا عيوني. نورتوا. ترى وراك. قص الصور وتعال قاعد. وصل خالك. حميد العشوبيه يا هيك يا مصر. اي والله. هذا ما يسمح به وقت البرنامج. انتظرونا في فلوق جديد ولقاء آخر. لا تنسون الاشتراك والإعجاب في القناة وزر اللايك. في أمان الله. الله وياك. اهم شيء الزر. هذا في وقت البرنامج وقاعد ذيك العلاقة.